دوست جیڑھے ہݨ ہن، سیفو آئے ٻیٹھے، فریدی صاحب ہوݨی ہن، مرشد فاروق محرم سئیں، ڈاکٹر صاحب ہوݨی، تمام دوستاں دے آوݨ دی مہربانی۔ خاص کر میں نومی خان دا، سجاول دا، انہاں تمام دوستاں دا ٻہوں ڈھیر ڈھیر شکر گزار، جنہاں میکوں اے موقع ݙتا ہے کہ میں نتکاݨے تساں لوکاں نال ملݨ دی سبیل بݨی ہے۔ میں تہاݙے سامݨے حاضر تھیاں، جتھاں وی میکوں دوست سݙیندن، میں ضرور حاضری بھرینداں۔ میں اپݨے تمام دوستاں دا، اکرم گرماݨی سئیں ہوݨی تشریف رکھدن۔ ایکوں سندھی اچ اساں ڳئے سے تاں او آہدن، یار، اے کوئی ذات ملاوڑی ہے، اے ملیندا ودے لوکاں۔ واہ واہ۔ سندھ کوں، سندھ نال، سندھ نال۔ ڈاکٹر اچھو لال فقیر سئیں۔ ڈاکٹر اچھو لال فقیر سئیں۔ میں اپݨے یار ملاوڑے دی خواہش ہے کہ تساں نتکاݨے آؤ، نتکاݨے وی ساݙا منی لاڑکانہ ہے۔ تو میکوں خوشی تھیندی پئی ہے کہ اتھاں نتکاݨے دے پار ہی میݙا گھر ہے، لیکن میکوں ٻہوں 150 کلومیٹر دا سفر کر کے اتھاں آوݨا پیا۔ تاں اے میݙا گھر پار ہے، تساں اتھاں ٻیٹھے ہو، میں اتھاں ٻیٹھا تھی۔ اے وی میݙی وستی ہے۔ پاکستان دے ساریاں وستیاں ساݙیاں وستیاں ہن، پیپلز پارٹی دیاں وستیاں۔ چھوٹے چھوٹے قصبے ہن، وݙے وݙے شہر ہن، سارے پیپلز پارٹی دے۔ انہاں کوں پیپلز پارٹی کنے چھکیا ڳئے۔ پیپلز پارٹی کوں پچھاں رکھیا کرݨ دی کوشش کیتی ڳئی ہے، پیپلز پارٹی کوں مارݨ دی کوشش کیتی ڳئی ہے، قیادت کوں شہید کیتا ڳئے۔ کیڑھی کوشش ہے جیڑھی انہاں یزیداں نہیں کیتی پیپلز پارٹی کوں مارݨ دی؟ لیکن پیپلز پارٹی، جیویں صابر بزدار سئیں ہوݨی آہدے کھڑے ہن کہ پیپلز پارٹی تاں تل وطنی دی جاہ ہے، تے ایں جاہ کوں کون ختم کر سڳدا، ایں جاہ کوں کون مار سڳدا؟ میں تمام دوستاں دا، خاص کر سئیں علی مراد سئیں ہوݨ دا، سئیں جمشید کھتران سئیں ہوݨ دا، انہاں دا شکر گزار ہاں کہ میکوں اڄ تہاݙے نال الاوݨ دی سہولت محسوس تھیندی پئی۔ ڳالھیں تاں ٻہوں ساریاں دوستاں کیتیاں، مطلب خاص کر صابر بزدار سئیں ہوݨ دی جیڑھی گفتگو ہے، او میݙے واسطے ہک بڑی اندر دی، اپݨے ہاں دی ڳالھ ہے۔ پپلاں دے پتر ہیں، لائیاں دے ٻور ہیں، کال ہتھوں مارے ڳئے جتنے بے قصور ہیں۔ پپلاں دے پتر ہیں، لائیاں دے ٻور ہیں، کال ہتھوں مارے ڳئے جتنے بے قصور ہیں۔ ٻال ہیں شہیداں دے، نال ہیں شہیداں۔ میں کوئی پیپلز پارٹی کوئی ایسی شے کونی جیندے بارے تہاکوں پتہ نہ ہو کہ انڈس ہائی وے، اے جیڑھی نال ساݙی سڑک پئی ہے تھئی، بھٹو صاحب نے اپݨی فائل دے اتے جیڑھے کوں انہاں دا رکھیا ہئی، تے ادھر تو اپݨا لکھیا ہانے، my dream road. Indus ہائی وے دے بارے انہاں نے لکھیا ہئی، مائی فائل دے اتے لکھیا ہئی، my dream road. او ڈریم روڈ کیا ہے؟ کہ پشاور توں گھن کے سندھ تئیں، سندھ دے نال نال ہک متبادل اور سب توں سریع الحرکت ہک رستہ۔ لیکن اوں فائل کوں، بھٹو صاحب دی اوں فائل کوں انہاں نے 40 سال، 30 سال مزاحمت کیتی ہے، انڈس ہائی وے کوں بݨݨ نہیں ݙتا، جتنے دی او وی ٻاہروں کوئی پیسہ آئے تاں انہاں نے آ کے بݨائی۔ میں ڈاکٹر بݨیا، قائد اعظم میڈیکل کالج بھٹو صاحب ݙتے، تاں میں ڈاکٹر بݨݨ دی میکوں گومل یونیورسٹی، سانگھڑ دا پل، کیڑھی کیڑھی شے دا ذکر کروں کہ پیپلز پارٹی دے علاوہ ساݙی کہیں کل کیتی، ساݙو کہیں ݙٹھا ہی نہیں۔ پیپلز پارٹی ہی تل وطنی دی جماعت ہے، جیڑھے تل وطنی دے حقوق واسطے، تل وطنی دے رائٹس واسطے، اوندے ݙکھ واسطے، اوندی تکلیف واسطے فکر مند ہے۔ باقی ساری پارٹیاں سپانسرڈ پارٹیاں ہن، سٹیٹ گائیڈڈ پارٹیاں ہن، سٹیٹ گائیڈڈ پالیٹکس کریندن۔ سٹیٹ اڄ خطرے نال دوچار ہے، حقیقی طور تے سٹیٹ خطرے نال دوچار ہے، اور ایں خطرے چوں ایں سٹیٹ کوں صرف پیپلز پارٹی ہی ٻاہر کڈھ سڳدی۔ پیپلز پارٹی توں علاوہ ساکنے کوئی رستہ نہیں۔ اگر اساں ملک بچاوݨا چاہندے ہیں تاں زرداری صاحب جی نے آکھیا ہے کہ ملک کھپے۔ اتنی وݙیاں شہادتاں دے بعد، اتنے آزار دے بعد، اتنیاں تکلیفاں دے بعد تل وطنی آہدا کھڑا کہ یار اے ملک کھپے۔ تے جیڑھے لوگ ایں ملک دے نام نہاد دوست ہن، او چاہندن اے ملک ٹکڑے ٹکڑے تھیوے۔ اساں پیپلز پارٹی نال رل کراہیں تل وطنی اپݨی جاہ کوں بچاوݨ دی کوشش کریسوں، ایں کوشش اچ ہے۔ اور پوری مہذب دنیا جیڑھی انہاں نال الاوݨ نہیں چاہندی، ایں ریاست نال الاوݨ نہیں چاہندی، جیڑھی ریاست کوں کوئی فون نہیں کرݨ چاہندی، او بلاول بھٹو دے مکھ مہاندرے توں کھڑی ݙیہدی کہ مہذب دنیا دا جیڑھا مکھ مہاندرا ہے، او بلاول بھٹو سائیں۔ تو سو اساں جتنے تل وطنی ہیں، ساݙا اے فرض ہے، جیویں ساݙے اتے نماز فرض ہے، ایویں پیپلز پارٹی دے تمام اے قرضے جیڑھے اوں ساݙی خاطر، اے سارے قرضے اساں لہاوݨے۔ اگر اساں اے قرضے لہاوݨ وچ پیپلز پارٹی دا ساتھ نہیں ݙیندے، تاں ایندا مطلب اے ہے کہ اساں مستقبل وچ کوئی سیاست دا روشن خواب وی نہیں ݙیکھݨ چاہندے۔ پیپلز پارٹی ایں ریاست دا سیاست دا روشن خواب ہے، ثقافت دا روشن خواب ہے، روحانیت دا روشن خواب ہے۔ جیڑھی پیپلز پارٹی لوکاں واسطے سوچیندی ہے، او پیپلز پارٹی کوں مارݨ کیوں چاہندے؟ جیڑھے لوکاں دا حق کھا ویندن، انہاں دے صندوقڑیاں تساں اپݨے کنے کیوں چا ویندے؟ تساں ہک بڑی بڑی انجینئرنگ کریندے ہو، پچھلے 40، 50 سال توں مستقل ہکو عذاب ہے جیڑھا اساں تل وطنیاں دے سر دے اتے مسلط ہے کہ اساں سٹیٹ کوں ٹیکس ݙیندے ہیں، سٹیٹ ساݙے واسطے کجھ سوچیسی۔ اساں ٹیکس ݙیندے ہیں، ساݙے واسطے کوئی نہیں سوچیندا۔ ساکوں تحفظ فراہم کیتا ونڄے۔ ٹیکس گزار جو ہیں تاں سٹیٹ دا کیا مطلب ہے؟ ایندا مطلب اے ہے کہ اگر سٹیٹ ساکوں تحفظ فراہم نہیں کر سڳدی تاں اے سٹیٹ حالے بݨݨ دے عمل وچوں لنگھدی پئی ہے، سٹیٹ نہیں بݨی۔ اے ہک افسوسناک مقام ہے کہ اساں سٹیٹ بݨݨ دے عمل وچوں حالے لنگھدے ودے۔ پچھلے 70 سال توں اساں سٹیٹ بݨݨ دی کوشش پئے کریں۔ جیڑھلے سٹیٹ بݨݨ دی کوشش چ آندے ہیں، ساݙے کہیں دلبر کوں او سولی لڑکا ݙیندے۔ شہیداں دا قافلہ پیپلز پارٹی دے علاوہ کوئی ہے؟ یار، اساں سب کوں ہک سوئی اساں نہ برداشت کریندے۔ کوئی کہیں واسطے کیوں اپݨی جان قربان کرے؟ کوئی کہیں واسطے منصور حلاج کیوں بݨے؟ یزید دے خلاف حسین دا کردار ادا کیوں کرے؟ اے ایں واسطے ہی ہے کہ اگر اساں اے سارا کجھ پیپلز پارٹی کریندی ہے تاں پیپلز پارٹی ہی ساݙا دفاعی مورچہ ہے۔ پیپلز پارٹی ساݙے رائٹس دی ڳالھ کریندی ہے، پیپلز پارٹی ساݙے حق دی ڳالھ کریندی ہے، پیپلز پارٹی ساݙے صوبے دی ڳالھ کریندی ہے، اور ساݙے صوبے the file Senate تک پہنچاوݨ وچ پیپلز پارٹی دا، سید یوسف رضا گیلانی دا ٻہوں وݙا ہتھ ہے کہ ساݙے مسئلے کوں پارلیمنٹ وچ ونڄ کے کہیں الائے۔ او سئیں گیلانی سئیں ہوݨی پیپلز پارٹی کوں پارلیمان تک گھن ڳئے کہ ایں سٹیٹ ودن سٹیٹ دے اندر لوکاں دے رائٹس، او خطے دے رائٹ ہن، او زبان دے رائٹ ہن، او کہیں شے دے وی حقوق ہن، انہاں حقوق دی ڳالھ اڄ صرف پیپلز پارٹی کریندی۔ میں اتنی دوروں صرف تہاکوں ملݨ آیا، تہاکوں ݙیکھݨ آیا، تہاکوں ݙیکھ کے میرا دل خوش تھی ڳئے کہ اڄ میں نتکاݨے آیا کھڑاں۔ نتکاݨے میری وستی ہے، ادھ اچ صرف دریا پئے۔ اے او مہان دریا ہے، او دیوتا دریا ہے، جیڑھا تمام دریا تساں ویچ کے ہکے دریا دے اتے اکھ رکھ ݙتی۔ زمین دے گرد ݙو چکر لاؤ، پورے گلوب دے گرد اتنا وݙا نہری نظام ہے جیندا پاݨی صرف سندھ پرووائیڈ کرے۔ اساں ہݨ سندھ ڳئے، سندھ وچ واپس آئے ہیں تو اتھوں دے سارے دوست، سردار علی شاہ سئیں کلچر منسٹر ہن، او رات کوں ساکوں دریا تے گھن ڳئے، آکھے سر دریا دی حالت تاں ݙیکھو۔ ٹوئے، چھوٹے چھوٹے ٹوئے پئن تے جنہاں وچ پاݨی کھڑے، پاݨی، مطلب پاݨی کتھاں ڳئے؟ تساں دریا نپ کے چا ویچے بھئی سندھ پورا کریسی، جیڑھے تہاݙی آبادی 3، 4 کروڑ ہئی، اڄ تہاݙی آبادی 20 کروڑ توں ٹپی کھڑی ہے۔ دریا ایہو سندھ ہے۔ ایں سندھ کوں تساں کتنے کتنے دے کپیسو؟ ہݨ ساݙے علاقے چوں دریا لنگھدا پئے۔ ساݙی بدقسمتی ݙیکھو کہ اساں ایں دریا دے پاݨی چ فریق ہی کوئی نہیں۔ ساکوں کنے پچھیا ہی نہیں ویندا کہ تہاݙا دریا وی ہے یا کوئی۔ سندھ ہک پاݨی پیوݨ دا کوئی سندھ اچ، پیوݨ دا پاݨی کوئی نہیں سندھ اچ۔ اتنا وݙا جیڑھا ساݙے نال دروہ تھیا پئے، ایں دروہ کوں اساں تل وطنی نہیں سمجھیندے۔ اساں پیپلز پارٹی دی سیاست کوں تل وطنی جاہ جاہ، گھر گھر تک نہیں پہنچیندے، تاں ایندا مطلب اے ہے کہ اساں اپݨے رائٹس حاصل نہیں کر سڳدے۔ باقی شعبدے باز آندن، سئیں ہݨ یاد رکھے، نوسر باز آندن، نوسر بازاں دی ہک حکومت ہے، اور ایں حکومت کوں گھن آوݨ والے کون ہن، او اساں سارے ڄاݨدے ہیں۔ اڄ تساں فیئر الیکشن کرو، کݙاہیں وی فیئر الیکشن کرو، پیپلز پارٹی دے علاوہ کون ہے مشکل؟ کوئی ہک سیاسی پارٹی دا ناں تاں گھنو۔ کتاباں جیڑھی اساں سیاست پڑھدے ہیں، سیاسی معنی دے وچ تاں صرف ہک پیپلز پارٹی ہی ہے نا مشکل۔ باقی تاں سیاسی جتھے ہن، سیاسی جتھے ہن، پارٹیاں کوئی نہیں۔ ووٹ مل گھنسن، خرید کریسن، صندوقڑے تہاݙے چوری چا ویسن، حلقے تہاݙے ڈیوائیڈ کریسن، تہاݙے خلاف ایم کیو ایم کہیں ویلے جڑیسن، تہاݙے خلاف کہیں ویلے نون جڑیسن، کہیں ویلے جیم جڑیسن، کہیں ویلے کجھ جڑیسن، لیکن پچھلے 40 سال توں، 50 سال توں اے پیپلز پارٹی کوں نہیں مار سڳے، ایں واسطے کہ پیپلز پارٹی ہک نظریاتی سیاسی جماعت ہے۔ پیپلز پارٹی کوئی جتھا نہیں کہ جس وقت جیکوں چاہو تھاݨیدار کوں آ کے اندر کر ݙیو یا تھاݨیدار کوں ٻاہر کر ݙیو۔ اے سیاسی جتھے نہیں، اے شہیداں دا قافلہ ہے۔ گڑھی خدا بخش ایندی گواہ ہے کہ شہیداں نے تہاݙے رائٹس واسطے، تہاݙے حقوق واسطے اپݨی جان قربان کیتی۔ اساں تاں ہک سوئی نہ سانے اپݨی جان، تہاکوں پتہ ہووے میکوں اڄ شام کوں، رات کوں، سویرے پھاسی تے لڑکا ݙتا ویسی۔ اور تہاݙے بچݨ دے رستے وی ہوون۔ تساں آکھو نہیں، میں لوکاں دے واسطے اپݨی جان ݙیساں، میں ایں پارٹی واسطے اپݨی جان ݙیساں، اور میں 1000 سال تئیں گونجدا رہساں تہاݙے کناں دے وچ۔ ڈاکٹر اشو سئیں۔ ڈاکٹر اشو سئیں۔ زندہ باد۔ ڈاکٹر اشو سئیں۔ بھٹو سئیں۔ نعرہ بھٹو۔ 1000 سال تئیں ساݙے کناں اچ گونجدا رہسی مرشد۔ دنیا دی کوئی طاقت ساکوں مار سڳدی ہے، قبر دی طاقت کوں فیس نہیں کر سڳدی، شہید دی طاقت کوں فیس نہیں کر سڳدی۔ شہید وݙی طاقت ہے۔ اساں شہیداں دے قافلے نال ہیں، اے ساݙے واسطے اعزاز دی ڳالھ ہے کہ اللہ سئیں ساکوں ایں قافلے نال توڑ ٹرݨ دی، کم کرݨ دی، جاہ جاہ ونڄݨ دی، وستی وستی ونڄݨ دی توفیق ݙے۔ میں تمام دوستاں دا، ٹھڈ وی لتھی آندی ہے، ڳالھیں ڈھیر ساریاں ہن تے ٻہوں سارے ڳالھیں تقریباً تھی چکن۔ میں ولا نومی دا شکریہ ادا کرنا تے سجاول ہوݨی دا، نتکانے والے دے دوستاں دا کہ ایں یار منی لاڑکانے کوں ولا ہک دفعہ وݙا لاڑکانہ بݨاؤ نا۔ انشاءاللہ۔ میکوں تونسے دے دوست آہدے پئے ہن، صوفی نیاز سئیں ہݨ ٻیٹھن، ساݙے پراݨے بزرگ وی ہن، دوست وی ہن، ایور ینگ ہک پولیٹیکل ورکر ہن۔ او آہدے پئے ہن کہ اساں جیڑھے رزلٹ دا انتظار نتکانے دا ہوندا ہے، نتکانے چوں رزلٹ آسی تے پیپلز پارٹی جیئے بھٹو، جیئے بھٹو، جیئے بھٹو۔ آخر تے میں ہک چھوٹی جہی نظم بی بی سئیݨ دے اعزاز وچ تہاکوں سݨوینداں۔ ݙو ترے ڳالھیں ٻیاں ہی کروں چا کہ بھئی ہک سب ݙو ترے جیڑھے خطرے، فوری خطرے ہن، جاہ دا، گھر دا، مکان دا، ٹکر دا، کوئی نہ کوئی بندوبست تھیندا رہ ویندے، اوکھے ضرور تھی ڳئے۔ لیکن سب توں وݙا اوکھ ہے کہ ساݙی کوہ سلیمان رینج دے اندر بے شمار سالٹ رینج دیاں وستیاں ہن جتھاں کینسر پھیلا ہوئے۔ تے اساں اپݨے جیڑھی سیاسی ایلیٹ کلاس ہے، اوکوں درخواست کریندے ہیں کہ کم از کم یار پارلیمنٹ دی ڳالھ دا ذکر تاں کرو یار، ساکوں ہک وارڈ تاں کینسر دا ݙیو چا۔ کینسر ساکنے پھیلا پئے سخی سرور تک۔ کینسر ہی سارے وستیاں مبتلا ہن مرشد۔ کینسر دا اسپتال تخت لاہور وچ ہووے، ساکنے ہک وارڈ ہی نہ ہووے مرشد۔ اساں 80% پھل پیدا کریندے ہیں، کوئی پھل the industry کونی۔ انہاں نے ساݙی وائٹ گولڈ سارا ہے، ساݙی کپاہ انہاں نے ہائبرڈ دوغلے بیج نال مار سٹی ہے۔ انہاں نے سارا وائٹ گولڈ ختم کر سٹے، انہاں نے سارے پہاڑ خراب کر سٹے، انہاں نے سارا دریا سکا سٹے۔ اساں مرشد کیڑھے کیڑھے ݙکھ کروں؟ کیوں اساں ایں واسطے ساکوں یقین ہے کہ سارے ݙکھ دا مداوا پیپلز پارٹی ہی کریسی۔ اور تمام جیویں خلیل فریدی سئیں آہدن کہ جیندا جیندا ضمیر زندہ ہے، او پیپلز پارٹی دا ہے۔ جیندا جیندا ضمیر مر ڳئے، او کوئی جتھیاں دا لوک ہے، ساݙے لوک نہیں۔ ساݙے لوک او ہن جیڑھے پیپلز پارٹی نال ہن۔ پیپلز پارٹی جتھے دی پالیٹکس نہیں کریندی۔ پیپلز پارٹی جتھے دی پالیٹکس نہیں کریندی۔ پیپلز پارٹی پوری مہذب دنیا وچ مہذب طریقے نال رہوݨ چاہندی ہے، لیکن اساں کیسٹ اتنی غلط چلائی ہے کہ اساں ملک کوں سٹیج دے اتے گھن ڳئے ہیں کہ جتھاں اساں خطرے نال دوچار تھی ڳئے۔ ہݨ ایں کیسٹ کوں کون ریوائنڈ کرے بھائی؟ کہیں ویلے تساں کہیں دے ہتھ بندوق تھما ݙتی ہے۔ سنی جیڑھے پچھلے 100 سال توں بیچارے درگاہیں دے لوگ ہن، اڄ تساں انہاں دے ہتھ بندوق تھما ݙتی۔ تساں مطلب ہے پیپلز پارٹی کوں مارݨ واسطے ہر او حربہ جیڑھا انتہائی گھٹیا حربہ ہے، تساں او استعمال کیتا ہے۔ اوندا نتیجہ کیا نکلے کہ اڄ سیاسی عمل کوں مارݨ دے بعد اساں محسوس کریندے پئے ہیں کہ سیاسی عمل دے بغیر کوئی قوم نہیں بݨدی ہݨ۔ سیاسی عمل دے بغیر کوئی قوم نہیں بݨدی، صرف جتھے وجود وچ آندے۔ تاں سو تساں اپݨے رائٹس دے بارے، اپݨی مٹی دے بارے، اپݨی بھوئیں دے بارے، اپݨے پاݨی دے بارے، اپݨے پہاڑ دے بارے، اپݨی شاعری دے بارے، اپݨے رقص دے بارے، اپݨی تمام چیز دے بارے آگاہی چاہندے ہو تے پیپلز پارٹی دے نال اپݨے قدم ملاؤ۔ پیپلز پارٹی دے ہتھاں وچ ہتھ ݙیو۔ پیپلز پارٹی ہی تل وطنیاں دا ڈیفنسو مورچہ ہے۔ پیپلز پارٹی ہی ساکوں بچا سڳدی ہے۔ میں تمام دوستاں دا شکریہ ادا کرنا۔ بی بی سئیݨ کوں ہک چھوٹا جیہاں نذرانہ۔ خوشی دا کوئی ویلا ہئی، من اپݨے دی مونجھ ہئی۔ سوجھلا در سوجھلا، ہاں اپݨے دی ہونجھ ہئی۔ کیا آکھوں بھیݨ ہئی، کیا آکھوں ماء ہئی، کیا آکھوں بے نظیر، تل وطنیاں دی کیا ہئی۔ واہ واہ، واہ۔ حق اپݨے دا حق ادا، کیویں آکھوں الوداع۔ تہاݙی سب دی بڑی مہربانی۔ میں اکیلا ہی چلا تھا جانب منزل مگر، لوگ ملتے گئے کارواں بنتا گیا۔ سئیں اکرم خان گرمانی تہاݙے تاڑیاں۔ السلام علیکم سئیں۔ میں ویسے جیڑھا ہے نا میزبانیں وچ شامل ہاں۔ اے نومی خان گرمانی تے اساں انہاں دی مہربانی، اے پچھلے ݙو ݙیہاڑیں وچ اے پروگرام سترݨ واسطے جیڑھا پیپلز پارٹی نتکانے تے نومی خان گرمانی صاحب نے اے جیڑھی ارینجمنٹ کیتی ہے، اوندا بہت شکریہ۔ تے اساں بنیادی طور تے جیڑھی ڳالھ اساں ݙو ݙیہاڑ پہلے ہی کریندے رہ ڳئے ہیں کہ اساں کیویں لوکیں کوں جے اپݨا سیاستدانیں کنے تے سیاسی عمل کنے انج کیتا ڳئے تے کیویں لوکیں کوں رل ٻاہوݨ کنے وی مطلب ہے کہ منع کیتا ڳئے۔ تے اساں آکھیے کوئی کٹھ، کوئی ڳالھ اے چلدی رہوے، ایں واسطے جیڑھا ہے نا اساں اے پروگرام کیتے کہ تہاݙے نال ملوں، کوئی ڳالھ کروں۔ باقی پیپلز پارٹی مطلب میکوں یاد ہے اے ساݙے سینئر صوفی نیاز صاحب ٻیٹھن، جیلے الیکشن دا رزلٹ آندا ہئی 88 کنے اساں ایں عمل شامل تھئے ہیں پیپلز پارٹی دے نال۔ تاں ساکوں مطلب نتکانے دا رزلٹ جیڑھا نا ساݙا ہاں ٹھار ݙیندا ہئی۔ تاں اس واسطے میں پہلا پروگرام تونسے شریف اساں کیتے، ولا اوندے بعد اساں نتکانے آئے ہیں تہاݙے کنے۔ تے باقی اساں ایویں ملدے رہسوں، ڳالھ چلدی رہسی۔ جیڑھا ہے مشکلات وچوں اساں گزردے پئے ہیں، اور سپیشلی سرائیکی وسیب دے لوگ جیڑھے مشکلات وچوں گزردے پئے ہن، او ہر کہیں کوں پتہ ہے، کسان، مزدور، نوجوان۔ تے اوندے واسطے اساں سمجھیندے ہیں کہ پیپلز پارٹی ہی واحد پارٹی ہے جیڑھی عوام دی پارٹی ہے۔ اور اے مطلب ہے، اگر تساں سوچو تاں کیوں اوندے آخر لیڈریں کوں شہید کیتا ویندے، کیوں انہیں دی حکومت نہیں آوݨ ݙتی؟ جیڑھے غاصب تہاݙے وسائل تے قابض ہن، اوہی رستہ رکیندن۔ تے اوندے واسطے مطلب ہے، اساکوں پہلے تاں اے سمجھݨ دی ضرورت ہے کہ حقوق کیا ہوندن، حکومت کیا ہوندی ہے، جمہوریت کیا ہوندی ہے۔ جیڑھے ویلے ساکوں اپݨے حقوق دا پتہ کائنا ہوسی، مطلب ہے، عام جئی ڳالھ ہے کہ مطلب ہے، پولیس ساݙی سرونٹ ہوندی ہے۔ سرونٹ دا مطلب ہے کہ ساݙے ٹیکس نال، ساݙے پیسے دے نال اے تنخواہ گھندن، لیکن اے ساݙے بھرا جیلے وردی پیندن تاں ول اے گودے دے نال رل کنے چور سپاہی ساݙے نال کھیݙدن۔ مطلب، اے کل دی ڳالھ ہے کہ ببھاݨے جیڑھا ہے نا، انہیں آکھیا سی چوریاں ٻہوں تھیوݨ پئے ڳئن، کہیں دے داݨے چویج ڳئن، کہیں دی کشے چویج ڳئی ہے۔ ولا پولیس دے ڈالے آئن، انہیں آکھیا سی رات دے 9 وڄے دے بعد گھر کنے ٻاہروں نہ نکلائے۔ ایندا مطلب اے ہے کہ چوریں کوں محفوظ رستہ ݙیوݨ۔ مطلب ہے، لوگ ٻاہروں نہ نکلن، گھر پئے رہو، تاکہ چور اپݨا کم جیڑھا ہے نہ کرن۔ تاں بنیادی ڳالھ اے ہے، اے اپݨے حقوق کوں سمجھݨ اور انہیں دے کوں اے سمجھݨ کہ تہاݙی ہی پیسے دے نال، تہاݙے ہی ٹیکس دے نال، تہاݙی ہی پیداوار دے نال حکومت چلدی ہے، فوج پلدی ہے، I am F دے قرضے لاہندن۔ تاں اے سارا، اے جے تک اساں نہ سمجھیسوں، ساݙے آوݨ والی نسل نہ سمجھیسی، اتنے تک اساں پیپلز پارٹی دی جدوجہد کوں نسے سمجھ سڳدے، اساں بھٹو تے بی بی the شہادت کوں نسے سمجھ سڳدے۔ تے اے ٻہوں ضروری ہے۔ تے اوندے واسطے مطلب ہے ڈاکٹر اشو سئیں آئے ٻیٹھن، باقی سینئر دوست آئے ٻیٹھن، تہاݙے نال ڳالھ کریسن۔ تے میں ولا ہک دفعہ نتکانے دے دوستاں دا شکریہ ادا کرینداں ایں کٹھ دا انتظام۔ نعرۂ بھٹو۔ ہݨ جمشید خان کھتران تشریف گھن آسن، اپݨے خیالات دا اظہار کریسن۔ ہیلو، السلام علیکم سئیں۔ میں سب توں پہلے پہلے اپݨے آئے ہوئے معزز مہماناں دا شکر گزار ہاں کہ انہیں تشریف گھن کے ساݙی محفل دی رونق ودھائی ہے۔ ول اہلیان نتکانے، خاص طور تے نومی خان دا میں شکر گزار ہاں کہ انہیں ہک بہت شاندار پروگرام ارینج کیتے۔ اشو سائیں ہوریں دی محبت ہے جو اے دور افتادہ جا تے تشریف گھن آئن۔ سب توں پہلے پہلے میں ہک اے ڳالھ کریساں جو پیپلز کلچرل ونگ، اشو سائیں دے اتھاں صدر بݨݨ توں پہلے پیپلز کلچرل ونگ دا اساں ناں وی نہیں سݨیا ہویا۔ تے میں اے ڳالھ دعوے نال آہداں جو ساݙی مدر پارٹی کن وی زیادہ ساݙا اے ونگ کم پیا کریندے۔ تے ول اے سر ایہو جیڑھا نتکاݨی دا علاقہ ہے، ایہا ڳالھ ٻہوں سارے دوستیں پہلے وی کیتی ہے، میں وی ایہا ڳالھ پہلے آوݨ نال سوچیندا ٻیٹھا ہم جو ایکوں اساں منی لاڑکانہ آکھدے ہاسے۔ کوئی وی الیکشن تھئن، جیڑھا الیکشن تھئے، اتھاں نتکاݨے دے حلقے وچ یونین کونسل وچ، اپݨا یونین کونسل نتکاݨے دے وچ ہمیشہ پیپلز پارٹی وی ونر رہی ہے۔ ول میکوں اتھاں بڑی خوشی تھئی ہے، ساݙے بزرگ صوفی نیاز خان بزدار صاحب تے اپݨا ساݙے صابر خان موجود ہن، اساݙے بزرگ ہن، اساں انہیں کن ٻہوں کجھ سکھے، اساں ہݨ وی انہیں کن ٻہوں کجھ سکھدے پئے سے۔ میں انہیں دا شکر گزار ہاں۔ تے میں ہک ڳالھ کریساں، ریاست ناکام تھی چکی ہے۔ ریاست جیڑھی ویلفیئر سٹیٹ اساں ݙیکھݨ چاہندے ہاسے، او ڈیفنس سٹیٹ تے بعد وچ ڈیپ سٹیٹ بݨ ڳئی ہے۔ تے میں اے ڳالھ کریساں، پاکستان دے لوکیں کن وی ہر بندہ ڳالھ کریندے، اپݨی کمیونٹی دے وچ ہر بندہ ڳالھ کریندے جو اگر ایں ریاست کوں ڈیپ یا ڈیفنس کن کڈھݨے، ویلفیئر سٹیٹ بݨاوݨے، جتھاں ساریں دے حقوق دا خیال رکھیا ویسی، او پاکستان پیپلز پارٹی ہے۔ پیپلز پارٹی کوں ووٹ ݙیو، قائد بلاول بھٹو دا ساتھ ݙیو۔ پیپلز پارٹی دی تاریخ قربانی نال لکھی ڳئی ہے، قربانی نال رقم ہے، اوں پارٹی دا ساتھ ݙیو۔ اتھوں دے لوکیں ہمیشہ پاکستان پیپلز پارٹی دا ساتھ ݙتے۔ اپنا یہ شیوہ ہے، اندھیروں میں جلاتے ہیں چراغ۔ ان کی یہ ضد ہے کہ زمانے میں یوں ہی رات رہے۔ نہیں، ہݨ اندھیرے چھٹ ڳئن، اساں چراغ چا گھدے۔ پیپلز پارٹی دے جھنڈے کوں اساں نواں نہ تھیوݨ ݙیسوں، پارٹی نال وفا کریسوں۔ میں تمام دوستاں دا شکر گزار۔ ہݨ میں دعوت ݙیساں پاکستان پیپلز پارٹی دے تحصیل صدر خواجہ عاقب حسین کوں کہ او اپݨے خیالات دا اظہار کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام بھراؤ۔ نعرۂ بھٹو۔ ولا ہک دفعہ میں تھوڑا جیہاں جذبات ݙکھاؤ۔ نعرۂ بھٹو۔ میں سب توں پہلے اشو لال سئیں دا شکریہ ادا کریساں کہ او جݙاں وی انہیں کوں پروگرام واسطے آکھیے سے، انہیں جی کیتی ہے، اکرم خان دی مہربانی ہے۔ اور جݙاں وی آپ اسلام آباد وچ آئے وے، ساکوں نویں خوشخبری ݙتی وے۔ میں اکرم خان دا، نتکاݨیاں دی تنظیم دا اور اپݨے جنرل سیکرٹری سردار علی مراد کھتران صاحب دا، ڈاکٹر نوید صاحب دا، سٹی صدر فنیاد صاحب دا، ضلع دے نائب صدر آصف بلوچ صاحب دا، سینئر نائب صدر تحصیل طاہر بشیر دا، ارشاد کلاچی صاحب، جتنے وی دوست احباب اتھاں تشریف فرما ہن، ساریاں دا شکریہ ادا کرنا اور انتہائی خوشی تھئی ہے۔ تساں ساݙا اچھا استقبال کیتے اور ٻہوں اچھا پروگرام تساں مینج کیتے شارٹ ٹائم which. Pakistan Peoples party غریبیں دی، مزدوریں دی اور انتہائی پچھڑے طبقے دی جماعت ہے۔ اے جاگیرداریں دی، وݙیریں دی جماعت نہیں۔ اے تہاݙی ساݙی اپݨی جماعت ہے۔ جو میں خواجہ عاقب حسین، گھڑی خدا بخش، جݙاں دا تحصیل صدر بݨیا، کوئی پروگرام مس کائنی کیتا۔ اے پارٹی ہے جیڑھی سارا کجھ کرویندی ہے۔ جیڑھا جاگیردار بݨدے، جیڑھا گودا بݨدے، سندھ وچ تاں انہیں دی عوام کوں اتنا شعور ہے کہ او نظریاتی تھئے کھڑن، او کئی سردار، کئی وݙیرے، کئی گودے دے تلے نہیں لڳدے، اتھاں دے ذرا زیادہ وݙے تاں او پچھے، حکومت فوری طور تے پیپلز پارٹی عوام دی آ ویندی ہے۔ گودے اتھاں وی وݙے نے، لیکن اتھاں کیا ہے، اتھاں تہاکوں اپݨے انداز بیان نال او ٻاہروں نکل آندن، تہاکوں قائل کر گھندن۔ سندھ دے گودے جیڑھے ہن، او اپݨے گھر ٻیٹھے رہندن، او قائل نہیں کر سڳدے، او پچھے حکومت اتھاں جلدی آ ویندی ہے۔ جیڑھے ویلے الیکشن the time آسی، سارے حضرات اتھاں تہاݙے کول آ ویسن۔ اڄ وزیر اعلیٰ پنجاب دا دور ہے، ہولی سولی دے مالک ہن، جو چاہون کر سڳدن۔ پرویز الہی آئی، ضلع دا اعلان کرݨ توں اگر اعلان نہیں کیتا تاں ساری عوام قہر وسا ݙتے۔ اڄ پریشانی ہے، اتنا ٹائم نہیں ہوݨا چاہیدا۔ وزیر اعلیٰ پنجاب صاحب ولا وی محروم صاحب، کیوں جو پاکستان پیپلز پارٹی دا وزیر اعلیٰ یوسف رضا گیلانی، تساں ݙیکھو ملتان کوں اگر ونڄ کے تساں ݙیکھو، او ملتان، ملتان نہیں رہ ڳیا۔ اڄ تونسے شریف دے وچ ہک پل ضرور آندی پئی ہے، کم اچھے تھیندے پئن، کوئی شک نہیں، لیکن اساں ولا وی امید کریسوں کہ متاں ضلع دا اعلان کر چھوڑے، ساݙے کیتے بہتر ہے، اچھا ہے، امید رکھ سڳدے ہیں، لیکن پاکستان پیپلز پارٹی تے ساکوں یقین ہویا کہ ضلع دا اعلان ساݙا کنفرم تھیسی۔ اڄ جیڑھی پل ہݨ بݨویندے پئن، سردار عثمان خان بزدار صاحب، اڄ کولوں 1973 دے وچ آپ اندازہ کرو، ذوالفقار علی بھٹو صاحب ساکوں ایویں بس ݙتی ڳئے، گھنو پل ایویں۔ جیڑھی پل اڄ وزیر اعلیٰ پنجاب صاحب ݙیندے پئن، ذوالفقار علی بھٹو صاحب پہلے ݙے ڳئے۔ ذوالفقار علی بھٹو صاحب دے احسانات جتنے تونسے شریف تحصیل دے اتے ہن، خدا دی قسم ہے، اساں اگر انہاں احسانات کوں چا، ساݙا ضمیر ہی گوارا نہیں کرݨا، اساں تیر دے علاوہ کہیں ٻئے کوں ووٹ ݙیوں۔ نظریاتی طور تے اگر پارٹیاں متحرک تھی ونڄن، صرف نظریات ہوون، تاں کم وی ٻہوں چنڳے تھیسن اور ہر طبقے دا فائدہ تھیسی۔ اڄ اساں ہک پارٹی اچ کھڑے ہوں، کل کوں ٻئی پارٹی اچ لڳے ونڄوں، ولا پرسوں ٻئی پارٹی اچ ہوں۔ خدا دی قسم ہے، عزت کائنی رہ ویݨی۔ میں نظام محمود صاحب کوں آکھیا ہئی، میں آکھیا غریب نواز، پاکستان پیپلز پارٹی نہ چھوڑو۔ جو میکوں ڳالھ ہے، غلام رحمان خان صاحب نانے ہونے، انہیں آکھیے، میں پچھے، میں کتھیں سویرے سے تساں پاکستان پیپلز پارٹی چھوڑیندے پئے ہو؟ اوں آکھیے، اللہ دا بندہ، توں بادشاہ آدمی ہیں، میں پاکستان پیپلز پارٹی کیویں چھوڑ سڳدا؟ کل میری بیٹی کوں وزیر خارجہ بݨائے۔ ٻئی ڳالھ تیکوں ݙساں، آصف علی زرداری دی یاری تے عمران خان دی پوری حکومت، اے ساکوں یاری پئی ہے، حکومت کشے شے نہیں، چھوڑو۔ نصر صاحب ہوݨی، نظام محمود صاحب ہوݨی اے غلطی کیتی ہے، پارٹی چھوڑی نے، الیکشن اوویں ہار ڳئے۔ او یاری نہیں ڳئی، او سسٹم۔ اڄ ولا آ ونڄن، welcome کریسوں، لیکن ڳالھ ہے او وقتاں، او ڳالھ، او سسٹم نہیں رہ ویندا۔ میں تہاکوں آکھساں کہ ݙیکھو، میں تہاݙا بھرا ہاں، تہاݙے اچوں ہاں، پیپلز پارٹی دا تحصیل صدر ہمی، تساں تونسہ شریف، جیڑھے ویلے تہاݙا کوئی کم ہووے، واپڈا ہے، نادرا ہے، ہسپتال ہے، میں تہاݙے نال تھیساں، تہاݙے کمیں جوڳا میں ہاں پیا، میݙا ڈیرہ اتھی تونسہ شریف عیدگاہ دے نال ہے، ہر ویلے کھلیا پئے۔ تساں آؤ، میں تہاݙے نال ہاں، 24 گھنٹے نال ہاں، ہر ویلے نال ہاں، جیویں تساں آکھسو میں اوویں کریساں۔ صرف پاکستان پیپلز پارٹی سب کجھ میکوں سکھائے اور میں تمام دوستاں دا شکریہ ادا ولا کریساں ہک دفعہ۔ بہت مہربانی۔ جیے بھٹو۔ اے ہن سئیں پاکستان پیپلز پارٹی دے تحصیل صدر خواجہ عاقب حسین۔ ہݨ میں اپݨے دوست